Dear Muslims, our sublime religion Islam commands that we earn our income in halal and legitimate ways. It bans any transaction in which Allah subhanahu wa ta'ala pleasure, human rights, and the rules of halal and haram are not observed. In this regard, Allah the Almighty subhanahu wa ta'ala states in the verse I have recited at the beginning of the khutbah as follows. O you who have believed, do not consume one another's wealth unjustly, but only in lawful business by mutual consent, and do not kill yourselves or one another. Indeed, Allah is to you ever merciful. Dear Muslims, the most important principles of business ethics according to Islam are integrity and honesty. A Muslim is someone from whose hands and tongue others are safe. A Muslim is someone who always instills trust in others regarding their affairs and business. They know that they will earn the pleasure of Allah subhanahu wa ta'ala to the extent that they are down to earth and honest, whether they are selling or buying something. They never resort to lies and deceptions. It is because the wealth obtained through dishonesty and deception brings no benefit. Dear Muslims, the Prophet Muhammad sallallahu alaihi wasallam states in one hadith as follows: an honest and trustworthy merchant will be with the prophets, the righteous, and the martyrs on the day of judgment. So let us not neglect our life in the hereafter while earning our living in this temporary world. Let us be certain that not even a morsel-sized haram enters our mouth. May divine blessings abound in our homes and on our plates. May our ethics be founded on non-wastefulness, moderation, gratitude, and contentedness. Değerli kardeşlerim, bugün sizlerden Japonya'da yaşayan ihtiyaç sahibi kardeşlerimiz için yardım talep ediyoruz. Allahu Teala hayırlarınızı kabul etsin. Kyodai shimai no minasan. Honjitsu wa nihon ni sumu tasuke o hitsuyou to suru kata gata eno kifu o tsunotte imasu. Minasan gokoru yoku yoroshiku onegai shimasu. Allah ga minasan no zenko o ukeirete kudasai masu yoni. Dear brothers and sisters, today we are asking you donations for people in Japan who need help. Thank you for your contribution. May Allah accept your good deeds. ألا إن أحسن الكلام وأبلغ النظام كلام الله الملك العزيز العلام كما قال الله تبارك وتعالى في الكلام وإذا قرئ القرآن فاستمعوا له وأنصتوا لعلكم ترحمون أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الدين عند الله الإسلام صدق الله العظيم. الحمد لله الحمد لله الحمد لله حمد الكاملين والصلاة والسلام على رسولنا محمد وعلى آله وأصحابه أجمعين تعظيما لنبيه وتكريما لفخامة شان شرف صفيه فقال عز وجل من قائل مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار اللهم ربنا اغفر لنا ولوالدينا وللمؤمنين يوم يقوم الحساب برحمتك يا أرحم الراحمين والحمد لله رب العالمين إن الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون الله أكبر الله أكبر الله
Allahu Ekber. Elhamdülillahi Rabbil Alemin, Errahmanirrahim, Maliki Yevmiddin, İyyâke na'budu ve İyyâke nesta'in. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين يا أيها الذين آمنوا لا تأكلوا أموالكم بينكم بالباطل إلا أن تكون تجارة عن تراض منكم ولا تقتلوا أنفسكم إن الله كان بكم رحيما ومن يفعل ذلك عدوانا وظلما فسوف نصليه نارا وكان ذلك على الله يسيرا إن تجتنبوا كبائر ما تنهون عنه نكفر عنكم سيئاتكم وندخلكم مدخلا كريما الله أكبر سمع الله لمن حمده الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين والسماء والطارق وما أدراك ما الطارق النجم الثاقب إن كل نفس لما عليها حافظ فلينظر الإنسان مما خلق خلق من ماء دافق يخرج من بين الصلب والترائب إنه على رجعه لقادر يوم تبلى السرائر فما له من قوة ولا ناصر
والسماء ذات الرجع والأرض ذات الصدع إنه لقول فصل وما هو بالهزل إنهم يكيدون كيدا وأكيد كيدا فمهل الكافرين أمهلهم رويدا. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. اللهم صل على محمد وعلى آل محمد صلاة تنجينا بها من جميع الأهوال والآفات وتقضي لنا بها جميع الحاجات وتطهرنا بها من جميع السيئات وترفعنا بها عندك أعلى الدرجات
وتبلغنا بها أقصى الغايات من جميع الخيرات في الحياة وبعد الممات يا قاضي الحاجات ويا مجيب الدعوات استجب دعاءنا برحمتك يا أرحم الراحمين حسبنا الله ونعم الوكيل حسبنا الله ونعم الوكيل حسبنا الله ونعم الوكيل نعم المولى ونعم النصير غفرانك ربنا وإليك المصير اللهم إنك عفو كريم تحب العفو فاعف عنا يا كريم اللهم إنا نسألك تمام النعمة ودوام العافية وحسن الخاتمة تقبل منا بحرمة الفاتحة